السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حدیث پاک ہے نیت المؤمن خیر من عملہ، یعنی مسلمان کی نیت اس کے عمل سے بہتر ہے۔ آپ کی جیسی نیت ہوگی اللہ پاک آپ کو ویسا ہی اجر عطا فرمائے گا، یعنی بدلہ عطا فرمائے گا۔ دوستو، آج کے اس پرفتن دور میں ہر انسان کسی نہ کسی پریشانی میں مبتلا ہے۔ کوئی شخص اپنے کاروبار کی بے برکتی کی ٹینشن میں مبتلا ہے تو کوئی شخص اپنے گھر بار کی لڑائی جھگڑوں کو لے کر دقت میں مبتلا ہے تو کوئی شخص کسی اور پریشانی میں مبتلا ہے۔ آخر وجہ کیا ہے؟ وجہ یہی ہے کہ ہم نے اللہ رب العزت کے ذکر کو چھوڑ رکھا ہے، اس کی یاد سے غافل ہو چکے ہیں۔ پیارے دوستو، قرآن پاک ایسی بابرکت کتاب ہے کہ جس کا پڑھنا اور سننا بے شمار فضیلتیں رکھتا ہے۔ اگر کوئی شخص روزانہ قرآن پاک پڑھنے اور سننے کی عادت بنا لیتا ہے تو اس کی زندگی میں بے شمار بدلاؤ ہوتے ہوئے نظر آتے ہیں۔ آئیے دوستو، آج ہم قرآن پاک کی بہت ہی بابرکت سورت، یعنی وہ سورت جسے ہمارے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم بھی جمعہ کے روز پڑھا کرتے تھے، اور اس کا نام بھی سورہ جمعہ ہے، اسی کے بارے میں جانتے ہیں کہ اس کے پڑھنے کے کیا کیا فائدے ہیں۔ اگر کوئی شخص سورہ جمعہ کو پڑھنے کی عادت بنا لیتا ہے تو اللہ پاک اسے بے شمار ثواب کا مستحق قرار دیتا ہے اور اس سے راضی ہو جاتا ہے، یعنی وہ شخص بے شمار ثواب پاتا ہے، اور جس سے اللہ رب العزت راضی ہو جاتا ہے تو اس شخص کی تمام پریشانیاں ختم ہو جاتی ہیں۔ اگر کوئی شخص سورہ جمعہ کو جمعہ کے روز 3 مرتبہ پڑھ لیتا ہے تو انشاءاللہ عز و جل وہ تمام پریشانیوں سے محفوظ ہو جاتا ہے، تمام دقتوں سے محفوظ ہو جاتا ہے۔ اگر میاں بیوی کے درمیان جھگڑے چلتے ہوں تو ان دونوں میں سے کسی ایک کو چاہیے کہ جمعہ کے روز اس سورت کو فجر کی نماز کے بعد 3 مرتبہ پڑھ کر اللہ رب العزت کی بارگاہ میں دعا کرے اور پانی پر دم کر لے اور خود بھی پیے اور اسے بھی پلائے۔ انشاءاللہ عز و جل دونوں میں نا اتفاقی دور ہو جائے گی۔ آئیے دوستو، اسی بابرکت سورت یعنی سورہ جمعہ کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم۔ ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم۔ مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين۔ قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين۔
الظالمين قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون.
فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين.